وقت دعا جو آيو آ، وچ تي محمد جو سايو آ. بسم الله الرحمان الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلي آلڪ واصحابڪ يا نور الله. اللهم صل علي سيدنا ومولانا محمد صاحب تاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مڪتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهرا منورا في البيت الحرم شمس الضحى بدر الدجى صدر العليٰ نور الهديٰ غوث الوريٰ مصباح الظلم جميل الشهم شفيع الامم صاحب الجود والڪرم والله عاصمه وجبريل خادمه والبراق مرڪبه والمعراج سفره وسدرة المنتهيٰ مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالڪين مصباح المقربين موب الفقراء والغرباء والمساڪين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولا الثقلين ابي القاسم محمد بن عبدالله آقا نور آقا نور من نور الله يا ايها المشتاقون بنور جماله بلغ العليٰ بڪماله ڪشف الدجيٰ بجماله حسنت جميع خصاله صلوا عليه واله واصحابه وسلموا تسليما. اهڙي آئون نه هياس، اهڙي آئون نه هياس، مون کي عشق اٿاريم اوچتو، متيون ڏيندي لوڪ کي چري آئون ٿياس، پڌر پٽ پياس، منهنجو ستر سڪ وڃايو. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله او منهنجا مولا، جيڪا به هتي درود شريف صلوات جو لک پڙهيوسي، هن لک صلوات جو ثواب، ذڪر جو ثواب، ڪل شريفن جو ثواب، درود و تاج جو ثواب، اڄوڪي خيرات جو نياز جو ثواب، بارگاह رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه واله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن تحفتن پيش ڪيوسي. محبوب جي پاڪ نوري هٿارون ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه مولا مهدي عليه السلام تائين ڪل نبين کي، نبين جي والدين ڪريمين کي، محبوب جي سچن اصحابن سڳورن کي، ڪربلا جي شهيدن کي، ڪائنات جي ڪل ولين کي، ڪل مومنين مومنات کي پيش ڪيوسي. ۽ جيڪي به هن دعا ۾ شريڪ آهيون، اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا آهن، انهن سڀني جي روحن کي صلوات جو ثواب پيش ڪيوسي. مولا سڀني کي پياري آقا جو پاڙو، ڪچهري ۽ غلامي نصيب فرما. يا الله. توکي تنهنجي محبوب حبيب حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو واسطو ٿئي. اڄوڪو بابا محمد صالح ڪورائي صاحب جو خير، سائين محمد حنيف چانڊيو صاحب جو خير، اڄوڪو نياز غلامي پنهنجي بارگاھ ۾ خير احد جبل جيڏو لکڻ قبول فرماء. مولا تنهنجو وعدو ٿيل آ ته منهنجي محبوب حبيب تي صلوات پڙهي دعا گهرو قبول ڪندومانء. تنهنجو وعدو سچو، سچي محبوب جي صدقي بابا محمد صالح ڪورائي سائين کي، سائين جي پٽن نياڻين کي، ٻچڙن کي، سائين محمد حنيف چانڊيو سائين کي، ان جي سڀني گهر وارن کي، امڙين نياڻين کي قيامت تائين شاد و آباد فرماء. هنن جي روزگارن ۾. فهيمن سائين بابا سائين جي هن سراڻ هوٽل ۾ شاهه حسين پيٽرول پمپ ۾ هن ۾ ڪاميابي برڪتون روزين ۾ ظاهري غيبي گنج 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 عطا فرما. مولا توکي تنهنجي حبيب جو واسطو ٿي اڄ اسان جيڪي به هن دعا ۾ سڀئي ويٺا آهيون. جنهن تي بيماريون آهن، تڪليفون آهن، تنگ دستيون آهن، مشڪلاتون آهن، امان سچي خاتون جنت جي ٻچڙن جو واسطو ٿي اسان سڀني جون بيماريون ۽ مشڪلاتون سڀ دور فرما. سائين پرنسپل ايليمينٽري ڪاليج سائين استاد محمد زمان گوپانگ سائين کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. استاد سائين جي ٻچڙن ڀائرن کي سدا شاد و آباد فرما. او مولا اي ڪريم! اما بتول سيده طيبه طاهره فاطمة الزهراء جي صدقي چادر زينب جي صدقي غلام سرور غلام اڪبر سائين کي احسان سائين کي مجاهدن سائين کي انهن جي ٻچڙن کي نبي سائين جي صدقي سدا شاد و آباد فرما. هن جو سائين جو ڀاء جيڪو. قيد ۾ آ ان کي رهائي عطا فرما. جيڪي به بي گناهه جيلن ۾ قيدي آهن انهن بي گناهه قيدين کي رهائي عطا فرما. مولا جيڪي به بيمار آهن انهن کي شفا عطا فرما. جيڪي به بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. محمد قاسم جتوئي سائين جا ٻيڙا پار فرما. او مولاء ڪريم هر ايمان واري مؤمن جي گهر ۾ محبوب جي لک صلوات ٿئي سڄي سنڌ ۾ سڄي پاڪستان ۾ سڄي دنيا ۾ گهر گهر هر مؤمنن جي گهر محبوب جون لک صلواتون ٿين اهي گهر جنت جا باغ ٿين اما بتول جي صدقي اها دعا منهنجي قبول فرما. اسان جي سنڌ ڌرتي. اسان جي ملڪ پاڪستان کي زميني آسماني آفتن کان پناهه عطا فرما. اسان جي پاڪستان جي پاڪ فوج کي ڪاميابي ۽ عزت عطا فرما. اڄ جنهن جنهن مون کي بابا محمد صالح سائين کي جنهن جنهن به اڄ دعائن جي لاء چيو انهن سڀني جا قيامت تائين ويڙها وسندا رهن سڀني جا ٻچا گهر شاد و آباد فرما. او مولا اسان دم دم ۾ چئون. هر دم ۾ چئون، جوانيء ۾ چئون، ڪراڙا ٿيون چئون، قيامت واري ڏينهن چئون، ڪالي ڪملي والي آقا جو ديدار ڪري چئون. لا اله الا الله محمد رسول الله.